Aya. كيف كان بدء الوحي إلى رسول الله صلى الله عليه وسلم؟ Duuba kuni baaba duuba yaanso هذا باب ما جاء في بيان كيف كان بدء الوحي إلى رسول الله. Baaba duuba yaanso akkaataa jammarri wahiidhaa gama rasuula rabbiitti ta'e jechuudha. Abbaan kitaaba maal laaleeti kana jammare ooluun jedhan warreen kitaaba kaakon hundinuu waan adda addaa laalaniiti kitaaba isaanii jammaran. Bukaariin irra maal laaleeti? Rabbirraa yoo wahiin dhufte malee diin kun wahiin as ga'e rabbirraa ergaan dhufteeti wahiin dhuftee diin dalagame malee kanuma lafaa kaaniiti miti. Kana laaluudhaan inni kayfa kaana badul wahiin jammare jedhan. Ormeen gariin ammoo kaan xaaraan jammara, kaan imaanaan jammara. Namu waan adda addaa laalaniiti akkasi jammaran jechuudha. هذا باب جتشوك الدراف. آية. عن عمر بن الخطاب رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم رسولا دقيجة يقول خنجو إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. أكن خنجو فمن كانت هجرته إلى الدنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. آية. عن عائشة رضي الله عنها أن حارث بن هشام رضي الله عنه صوبان دين قلت ديفمي nama tokkootu intala takkaa je'ee intalti sun yoo hijiraa baate malee sin heerumu jetteeni sababaan sun hijiraa ba'ee akkasi fuudhee jedhanisii sun hedduun sun waa sayyallee miti see ta'uun ilmaa malaa sababaan adiini kun ittoo deebifame sun ijan muhaajira Ummu Qaysii jedhaniitu isa yaamanii eegasi Ummu Qaysii jecha hijiraa ba'e jedhanii yaaman jenna namicha sana. آية. عن عائشة رضي الله عنها أن حارث بن هشام رضي الله عنه حارث بن هشام خنجام سأل رسول الله صلى الله عليه وسلم رسول قافته جت فقال يا رسول الله دوبا عائشة أنتم برجرتي أقوسن إيه مسند سيدي ديني خسيتي يخان أمو حارث ما أوديسف حارثي أوديسف يجنة عائشان تن جول لبي خيغابسن مرسل صحابات تاديزني مرسل صحابادا صحابان تو كوغوان تكتبرن جيري صحابا را كره حديث مرسل صحابا جنين صحيح حجة حجتا مرسل تقا كبو مرسل تابعات ملي مرسل صحابا محكوم بوصليا موصول جچوران نمو مرتي غدي جچا فقال دوبا حارث كن اكجيت يا أرجم ربي فقال يا رسول الله كيف يأتيك الوحي ما وين كم سدفتي جنيت فقال رسول الله صلى الله عليه وسلم رسول ربي دوبني جنين أحيانا يأتيني زمن غرين دفتي جنين مثل سلسلة الجرس حالة أكا كلو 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 بالبلا مجاني غرتي لخربوتو كلو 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 لا لا haala fakkaatonni na dhufti lala sautii bilbila dhakaarra bu'ee garte sun fakkaattee na dhufti ijaan. وهو أشده علي kun irra jabaa isaati jannarratti. فيبسم عني duuba narraa haajaan agooggiin sun. وقد وعيت عنه haala maleekicha sun irraa haffazeen. ما قال waan inni jiru. وأحيانا يتمثل للملك ጊዜ ገሪ መለይካን ኩና ፈካተ ጀን رجلا ሊ ጀቹን ሊአጅሊ ተካው ኢንዲ ጎዲ ሊሱን መለይካን ኩነ ቢረቲ ነመነ ፈካተ ጀን فيكلمني ندبس جن فأعي ما يقول وان إني جوسني نفذا جن. قالت عائشة رضي الله عنها عائشة أنا كجت جن دوبا ولقد رأيته والله خخد لقى رسولا نركيجت ينزل عليه الوحي حال واي الرسول ربون في اليوم شديد البرد ويا كان مديني جرو كيست فيفسم عينه إسرافو لمجد وإن جبينه حال أدتسا يتفسد عرقا وركا كانت دنقلاب تلالا هركي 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 جنم قراها نحيس لالا الرجبات وين الرجبات ترى رسولا. عن عائشة أم المؤمنين رضي الله عنها قالت Rasuulli isin gaa bilbila bilbila jechuun barmacanii lafarra buute jechuudha. Qulqulluun sautii sun fakkaatti jechuudha malee. Sautii suni wal fakkaata jechuudha. Aayaa. عن عائشة أم المؤمنين رضي الله عنها قالت Amma fakkeessu malee silaa mushabbayii fi mushabbaabii jedhanii bakka tana dhalan. Sunin maaliif waa hin tun fakkeeffamte mushabbayiin fakkeeffamaa jechuudha. Mushabbaabiin sagalee suni. Mushabbayii sunii turre caala jechuun silaa nuu kanna maaliif tana warri waa tanaa sa'uun majidaabii keessa. Aayaa. أول ما بدأ به صلى الله عليه وسلم Durri wanni rasuulli eegalameeni الرؤيا الصالحة manaama gaggaariidha. Baatii ija manaa marge في النوم hirriba keessatti. فكان لا يرى Manaamni ambiyaa waa'ee beeka. Nabiyyiin rabbii kan garrate رؤيا manaama tokko إلا جاءت yoo dhufte malee مثل فلك الصبح akka ifa ganamaa taateela dirree baate jechuudha. ثم حبب إليه Eeganaa rasuula bira ni jaalachiifama. الحلاء Alkhalaa'u namarraa kophaa bahiinsi. فكان يخلو بخاره راي Khalaa'u sun alkhalwatu jijjiira kan namarraa kophaa bahiinsi. Fakkaana nabiyyiin rabbii ni ta'e. يخلو بخاره راي Gaaraa iraa'aatti kaa namarraa kophaa ba'u فيتحنث فيه jabalun nuur bakki suni gaara hiraa'a jedhaniin. Makkaa fi isa jidduun gaara sun amna miilii sadiiti. Hogguu karamin aayaa kara bitaa jira namarraa jabalun nuur jedhaniin lama. Gaara dheeraa tokko feetaannasu fi achi keessatti rabbi gabbaraa jette. وهو التعبد الليالي Taannusa jechuun je attaabudu layaalii halkanowwan achi rabbi gabbaruudha. Eenyu kana fassare? Zuuriitu kana fassare. هذا تفسير من الزوري. ذوات العدد ذوات العدد صاحب lakkoofsa halkan sun kan taateedha. قبل أن ينزع إلى أهله Osoo gara warra isaan deebine jechuudha. ويتزود لذلك Yanziyaan kun osoo warraan hawwine yoo jennes maanuma isaati. Osoo warra hin yaanne jennus maanuma isaati. Hin deebine yoo jennes maanuma isaati. Wayatazawwadu ni sin keeyfata ji لذلك halaa addeeffatta. Namarraa kophaa ba'uu suniif yookaan ammoo lidhaalikaan ta'abuta jala kaadhu taannusaa sun jala. ثم يرجع إلى Eeganaa خديجة gama Khadiijaa deebi'a. ويتزود لمثلها Ammas layaalee addeeffadhu haa kana. Halkanoowwan akkasiitiif sinqii fudhata. حتى جاءه الحق Hanga quraanni isa dhufutti وهو في غار حراء haala gaara hiraa sun goda gaara hiraa keessa jiruun jechuudha. فجاءه الملك Maleekichi isa dhufe Jibriili. Guyyaa kam? فقال Guyyaa Isniinaa baatii Ramadaanaa irraa guyyaa 17 amata 40 irratti. Gaafni sun lala. Guyyaa Isniinaa guyyaa 17 Ramadaan irraa dabre irra itti dhufe. فقال اقرأ Qara ijji. قال Duuba nabiyyiin ni jedheen. ما أنا بقارئ Ani waan hin qara'u hin beeku jedheen. قال Maaliif muraada isaa hin fahamne kaa waan silaa inni irraa fedhe. Ogguu kana duuba jedhaniin Jibriil. فأخذني Qaalaa nabiyyii goota. Maata. Boqqoruun isa barsiis jira amma akkatti fudhatu waan kana. Qaalaa nabiyyiin ni jedhan. فأخذني Duuba na qabe je Jibriil. فخطني Faqattanii na hacuuce je. حتى بلغ مني الجهد Hanga hacuuccaan isaa cinqii na fiddutti. Hattaa balaga minni iljaada. Hattaa balaga alkhattu minni iljaada. Kana tamaanan. Hanga hacuuccaan sun cinqii na fiddu takkatti. Dhalamma namni tokko ijoolleen adaba yoo barattee kitaabni kun galaaf jecha. Nama karaa haasisu kana yoo sodaatte. Kana barsiisu jira amma. ثم أرسلني Na gallakkise je. فقال Duuba naan jeje. اقرأ Qara'e naan jeje. فقلت ما أنا بقارئ Ani ammas waa qara'uun beekuun jeeyya. فأخذني Na qabe jemmaas. فغطني الثانية Lammaffaa. حتى بلغ مني الجهد. Hanga cuucciin sun cinqina fiddutti. ثم أرسلني. Na gallakkise je. فقال Duuba naan jeje. اقرأ. Qara'i. فقلت ما أنا بقارئ. Akkanaan jeeni. فأخذني فغطني الثالثة. Sadaffaa ammaas. ثم أرسلني. Na gallakkise. Amma maal jechuun kan na jedhan hadiisni kun. Namni nama adaba barsiisu tokko ijoollee oggu sadii ol hin dhowudha. Ijoollee oggu sadii ol lala. Maaliif akka lalama duniyaarraa qullaa'ee waan isa waayuu godhamu kanaaf qulqullaa'u. Taraa duraa liyatakallaa ani duniyaa. Addunyaarraa akka qullaa'uuf. Lammaffaa liyatafarraqa limaa yuuhaa ilayhi. Kanaaf akka qulqullaa'uuf. Sadaffaa akka boharuuf. Lala. ولذا لم يذكر فيها بلوغ الجاد. صدفة ما إن دبنا لا چنكي نجي بوهري درو ما بري. آية. فقال دوبا جانين. اقرأ باسم ربك. شريعة دراتين. شريعة دراني تقى شريعة جرا. جانا قصراني سلوف نبيه. تاو متى ربي قبرو. آية. فقال اقرأ باسم ربك. قرأ يجين جيجو. مقا ربي خيتي تنقرقر صفة على تاتين. الذي خلق. ربي سنو خواجه أمي. خلق الإنسان من علق. إلما نما ديقو وقوغار راخو أمي. اقرأ وربك الأكرم. قرأ ربي انك أرجع. الذي علم بالقلم. خقلم أن كتبوا إلما نما برسيسه. فرجع بها رسول الله صلى الله عليه وسلم. دوب رسولي كسيت قرآن خنان دي بيا. يرجو فؤاده. هالا الناس كانت دوتلالا. فدخل على خديجة بنت خديجة أنت خويلد لدرسين. فقال دوب جنين. زملوني زملوني. ناغوغا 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 جنين. فزملوه. خديجة أنت بنت خويلد. أمت ديدمي شني غافا أمت ديدمي شني فور رسول سي. إسين على المانسات. إبراهيم ملي. إسي درم فونس إسي رتي سنفونة غارو من الراجارتين غارين أولا لنا مدوركت. إسي رتي سنفونة إسي درا سنفونة رسولي. آية. فزملوه. فزملوه. دوبني أغوغل. حتى ذهب عنه الروع. أنغري فاتون سر رادمت. فقال لخديجة. خديجة نجان. وأخبرها الخبر. حالو دوت أوديسن. لقد خشيت على نفسي. والله فخد يا خديجة. لبوت يدو في الراس داد. جنين. فقالت خديجة. أقوسي دبا خديجة جت. كلا والله. أكن جن. ما يخزيك الله أبدا. ربي سنقان يسجتين أبدت. إنك لتصل الرحمة. أتبر رحمة متنفتاجت. وتحمل الكلة. كنكنا ما باتاجت. وتكسب المعدومة. غاري نما برو براندل إننا مدليداجت. وتقرأ الضيف. كيسم خبجاجت. وتعين على نوائب الحق. نما قرب مصيبان التبوت غرغارتا. نمك خيتي خنا ربي إن كان يسو لال جيش مال نوخن نمز بينكم نمي تكويو غاري دلقما غارو مسا دلقو خناتو بلا رادي بس غارين دلقنتم غاچنا نماتا تلالا غافني نگيا لالما غافا نگيا اگو غاري دلقدي غافا ركو دفته نغاريته تنا غاچنا سيته هم تسر رادي بس تعرف إلى الله في الرخاء يعرفك في الشدة يتري خديجة لك تيجي تنتلا لا انتلا يا قد مغلا كتل ما غورسي تملا تنتلا يا قد آية. فانطلقت به خديجة. حركة قبدي دمتي خديجة. حتى أتت به. كجولة هنگي سانديتت. ورقة ابن نفيل ابن أسد ابن عبد العزى. خجلت. ابن عم خديجة. المادير خديجات. وكان عمران. إني كنت نما. قد تنصر في الجاهلية. عبادة سنما لك زمن مجاليات ترك عبادة الأوثان وصار نصرانيا. عبادة سنما لك سيتي أمارته. وكان يكتب الكتاب العبرانية. سوبانا كستو تدندي إساب زيد المبري من نوفل الخجل. عبادة سنما ترجبنيتي شام لكني أشد دين مدرة غافتني أشد نما توقع خلوا جارته ديني سار رجل وركني خنا أمارة خنا غرا غرنجيتو. آية. ويكتب من الإنجيل. إني كوني إنجيل را خطبة. ما شاء الله. لغة إبرانيتين خطبة وربي في الإنجيل. أن يكتب. خطبوا. وكان شيخا كبيرا. فيكتب من الإنجيل بالعبرانية جامع رواية غريب بالعربية جا لما عربية إنجيل كتب عربية فسر جيتو ديبه فيكتب من الإنجيل بالعربية بالإبرانية إنجليز إبراني كن إنجليزي وجنيل التانية. وكان شيخا كبيرا. جارس قدني. قد عمي. إجلين كبو. فقالت خديجة. خديجة نيجتين. يا ابن عمي. يا المدير خيتو. يا المدير خوتي. اسمع من ابن أخيك. ميل مبلي سخي خنا رادقي. فقال له ورقته. نبي فاتت. فقال نبي خينيا. أبان صدفة خورقادا. أبليس أبا أفرفا خرسولات. أبان صدفة خورقا. أبليس أبا أفرفا خرسولات. أنا فكنا جتين. يوخانو ilma baleessa keetii ala sabiili liitiraam karaa kabajaa irratti namni tokko ol kabajaadhaaf ilma baleessa keetii ilma kee kanaas ilma jedhanii beeka ala sabiili liitiraam ala aadati arab aadaa arabaa irratti aya. فقال له ورقته. ورقان أبو خنا جنين. يا ابن أخي. يا الم بليس خيا. ماذا ترى؟ ما الفقر تاجي. فأخبره رسول الله صلى الله عليه وسلم. رسول التوديس. خبر ما رأى. ودوان أركو. فقال له ورقته. أبو خنا ورقان جنين. هذا الناموس. خذ صاحب السر جنين. صاحب السر جنين. حسب فخون صاحب السر جبريل جنين. الذي نزل الله إلى موسى. ربي النبي الله موسى ربو سي جنين. يا ليتني. هاي إنسان نجرا موسى ربو سي ما جان. إنسان جدو خنا نجرو نجرا ونكنا نجينيف إسلام نصرانين إيسا بيخا نصران كتاب موسى خناتو أحكامت تو قبا أكا قرآن خينيا كتاب إيسا دا أمثالا في مواعظ ملكب لا لا كتاب موسى غرغرا بتيسني قبا خينيا هم خان مالين برخوتي خينيا وان وهم تقبا قرآن خينيا برا وهم تقبا كتاب نسندرا أما مو خموسى خيسا دا فك ما في غرس بيچ قبا زبور فانيس غرس ما قبا آكام قبا رغدا تناب نبي الله موسى ركبوا سن يوفتنا نبي موسى نماز أمة فرعون آخنا كتاتان ترجمه نبي سجل دي موجين عيسى نكست ترجمه نبي الله محمدو هركس هر فرعوني كتاتا مو فرقي أبو جالفان والفكاتن جيتشوراف آية. يا ليتني ويا بدشيناتو فيها جزاء دبيتي تنخيست سبري لبانا يا ليتني يا بدشيناتو فيها جزاء ودون دبيتي تنخيست دردرته يجي ليتني حيا سواء نجرب بدانا أول نمجرى جيتشا وان نجرب دردرماني ديبتي كرجا وصن جراتا تيجي يخرجك قومك وقور مخي مكة سباسر. فقال رسول الله صلى الله عليه وسلم أقوخنا رسول جنين أو مخرجيهم إسانا مبازني جنين. قال نعم. إيه سباسن جنين. لم يأت رجل قط لم تكن دفن جنين بمثل ما جئت به وأنا كتم رفتقنا إلا عودية يوتلاتهم فملي ويدركني يومك يوغيان كنا ركبي أنصرك سيفين تمسجنين نصرا مؤزرا تمسجبا ثم لم ينشب. أيه إيجان أنتني جن ورقته ورقان أن توفي دور أنتني لا لما وصلنا من ندي إنهم رسول الله سندك كم نجار لا سابو ما نسان سبب نجار حديث نتقومه خا سيرام نسا كيس جرو ورقان كوني بلالي كنتي كيف كم خكنا منتو براد بريت دوبا براد بريت خجون حديث كجول نجرا سون حديث نتقارا كبا حديث بخاري خنا وجي ولفون دندو جن خنات الرسيا آية وفتر الوحي إيه زمن دعوان دقبني جي خنا الرسيا جن وين دابته أمت لما جنا دابته. عن جابر بن عبد الله الأنصاري رضي الله عنه إيه لما نني أمر رسول منا من اللي ركجن ما سوني أدو خيسل عالتمه.